هلي اچو دوستو، هلي اچو ڀائرو، هلي اچو، چئلينج پورو ڪيو ۽ ڪروڙ پتي بڻي وڃو. ها ڪروڙ پتي، اهو وري ڪهڙو چئلينج آ؟ موڳي وٽ ڪک ئي ڪونهي، روپيو ئي ڪونهي. موڳو فقير 1000 روپئي جي لاء سڪي ٿو. هاڻي موڳو بدمعاش ٿيندو ۽ اهو چئلينج پورو ڪندو. ڪروڙ پتي ضرور بڻندس، ڪروڙ پتي. چئلينج پورو ڪيو ۽ ڪروڙ پتي بڻو. لڳي ٿو ته هن علائقي ۾ ڪوئي مرد ئي ڪونهي جيڪو مجنون جو چئلينج پورو ڪري. اڙي ڪهڙو آ چئلينج ۽ مرد تو جي سامهون اچي ويو آ. موڳو بدمعاش هتي شينهن ٿي ميدان ۾ لٿو آ. تون چئلينج پورو ڪندين؟ هل اڙي هل، ڀڻيو روڊ پتي ويندو ئي وري ڪروڙ پتي بڻڻ آهي. شڪل ڏٺي ٿي پنهنجو چئلينج پورو ڪرڻ آيو آهين. اڙي منهنجي ٽڪڻ جي باري ۾ هڪ الفاظ به نه ڪلا. فل چارجنگ ٿيل آ ٽڪڻ تباھ و برباد ڪري ڇڏيندو سائون نڀاڳئو مون کي زياده بحث نه ڪرڻي آ جلتي چئلينج ٻڌاء. معنيٰ تون چئلينج پورو ڪندين؟ ها ڪندم ڪروڙ پتي بڻڻ جي خاطر. بلڪل بلڪل جي تون چئلينج پورو ڪيوئي توکي هڪ ڪروڙ رپيو توکي ملندو. پورو ڪروڙ مون کي ڏيندين؟ پورو ڪروڙ توکي ملندو. ٻڌاء. او سامهون موٽر سائيڪل ڏسين ٿو؟ پٿر آ. پٿر آ، پٿر کان اڳي نه. هو سامهون وڏي پهاڙي آ. پهاڙي آ ۽ پهاڙي ۽ پٿر جي وچ ۾ ڇا آهي؟ همراهه ويٺو آ جونء ماريندو. جونء ماريندو ويٺو آ، همراهه نظر اچي ٿو، همراهه جي پويون. ها ير سائيڊ ۾ موٽر سائيڪل آهي. آهي نه موٽر؟ ها. ها مينهن پهرين توکي مينهن نظر اچي پيو هاڻي موٽر ٿي ٺيڪ آ نه؟ ها. انهي موٽر کي 2 لاڪ لڳل آهن. اڇا. جي اهي 2 لاک تون ٻن منٽن ۾ کولي ڪري موٽر سائيڪل هتي ڪاهي آئين، ها. توکي ڪروڙ رپيو ڏينداسين. هي سڄا پئسا مون سڄا کي پئسا ڏيندين؟ توکي ملندا. 2 منٽ جو ٽائيم آ تو وٽ. 2 منٽ؟ بلڪل 2 منٽ. هي موڳو بدمعاش صرف 1 منٽ ۾ موٽر سائيڪل ڪاهي هتي پڄندو، پوء موٽر سائيڪل به منهنجي آ. ها موٽر به تنهنجي، ڪروڙ رپيو به تنهنجو. پهريان هي چئلينج پورو ڪري آ. چاٻي ڏي. چاٻي ڏينس ها، هي وٺ چاٻي. وڃ. موڳي جي مار، خبردار چاٻي. اڄ مان ڪروڙ پتي ٿيندم. هي چئلينج پورو ڪرڻو آ. چاٻيون ته ٽي آهن. هڪڙي هڻي ڏسانس ٿو. اچي. هاء. ها؟ ها، لاڪ کلي وئي. هڪڙي لاڪ کلي وئي. باقي ڏوجهي لاڪ ڪٿي آ؟ لاڪ منهنجي خيال ۾ او هي لڳو پيو آ تالو. اڄ موقعو چئلينج پورو ڪندو، ڪروڙ پتي ٿيندو. چوي پيو ته ڪون پورو ڪري سگهندين چئلينج، موڳو 1 منٽ ۾ پورو ڪندو. او ڀائو، او ڀائو، ڪاڏي؟ هي گاڏي مان ڪمايان ٿو چئلينج ۾. گاڏي منهنجي آ. توجي ڪيئن آ؟ تون 1 منٽ لهي آ، هيڏي لهي آ. بي بي. او هوڏي ڏس، همراهه چئلينج ڪئي بيٺا آهن. ڪاٿي آهن؟ اڙي ڪاڏي آ همراهه؟ لهي آ، لهي آ، لهي. لهي ڪاڏي اچان، مانجي آ گاڏي. 1 منٽ سائيڊ ٿي آ، نه توکي ڏيکاريان ٿو تڏهن پيو جي آ گاڏي، منهنجي گاڏي آ. دامان ته نه ڪر نه گهڻا. دامان ڪهڙي ڳالهه آ. ابڙي ابڙي اي الاڙي معافي معافي ڏي معافي ڏي. نڪ پڪڙ، ڪن پڪڙ ۽ معافي گهر. معافي ڏيو معافي ڏيو. پليز به ڪر. هي گيسي وڏي بيعزتي آئي آ ته موڳي جي. هتان هاڻي هلي پئو. مون غريب جو ڪهڙو قصور هيو جي توهان مون کي مار ڏيوائي. ها ڪهڙو قصور هيو. هڪ هفتي پوئنا ته هليو وڃ پراڻي ڳالهه ياد ڪر. ها حلوو ته بدامن وارو آ. اڙي موڳا حلوو ته کوا يار. ڇو هي مانجو آ مان توهان کي ڇو کارايان. يار اها ڪهڙي ڳالهه آ اسان وٽ جيڪي شيء هوندي آ توکي گڏجي کارائيندا آهيون حلوو به کاراء نه. نه نه توهان کي ڇو کارايان مان چوان ٿو نڪرو مانجي حلوو تاڙيندا آهيو هلو هلو حلوي. مان چاهين ٿو حلوو ڏي نه ته اسان اهڙي تعدي ڪنداسين سڄي زندگي ياد رکندين. توهان ڇا ڪندا وي؟ حلوو ڏيندين يا هاڻي نه؟ مان حلوو ڪونه ڏيندوسانو. ٺيڪ آ اهو بدلو اسان توکان وٺنداسين. هلو ڙي. نڪرو هل حلوو کائڻ ڏيو موڳي کي. موڳو مزي سان حلوو کائيندو. بدامان وارو حلوو. نڀاڳو توهان مون کي بيعزتو ڪرايو آ. مان توهان کان حساب ضرور وٺندم. توهان کان بدلو وٺندم. اڃا بدلي جي ڳالهه ڪرين ته وٺوس ڙي ڏيوس گٽڪو. موڳي جي مار خبر نه چار.